Thari Mirwah, Pakistan Muslim League functional town committee Thari Mirwah جي مدر ونگ تنظيم سازي حوالي سان اهم گڏجاڻي، G D A convener Faqir Sikandar Ali Shar, Muslim League functional taluka Thari Mirwah جي صدر ايڊووڪيٽ امير طارق حسين ڪٻر صاحب جي صدارت ۾ ملاح هائوس ٺري ميرواهه ۾ ٿي گذري. گڏجاڻيء ۾ Thari Mirwah town committee mother wing جو صدر Abdulshakoor Mallah, general secretary advocate Ayaz Hussain Jogi, نائب صدر اشفاق احمد ٻانڀڻ، انفارميشن سيڪريٽري شاهد حسين ٻانڀڻ، خزانچي وجاهت حسين ٻانڀڻ کي مقرر ڪيو ويو. گڏجاڻيء ۾ ليبر ونگ جا عهديدار پڻ چونڊيا ويا. ان موقعي تي مسلم ليگ فنڪشنل اڳواڻ رئيس علي اڪبر دستي، تعلقه ٺري ميرواهه جو general secretary advocate Mehtab Ahmed Shar, نائب صدر شاهد رسول چيما، رئيس نويد خان ٻانڀڻ، عبدالرزاق ٻانڀڻ، تپيدار ظهير احمد شر، عبدالقدير شر، محمد علي شر، فقير ممتاز علي سومرو سميت پارٽي اڳواڻن عهديدارن وڏي انگ ۾ شرڪت ڪئي.